بلوچستان کے ضلع کیچ میں گورنمنٹ بوائز ہائی اسکول ہوشاپ کے جماعت دہم کے طلبہ و طالبات کے فارغت پر ان کے اعزاز اور حوصلہ افزائی کے لیے اسکول کی جانب سے ہیڈ ماسٹر احمد علی بلوچ کی زیر صدارت شاندار الوداعی پروگرام کا انعقاد کیا گیا۔ اسٹوڈنٹس نے تقاریر اور ڈراماز پیش کیے۔ پروگرام کے مہمان خصوصی ڈی ای او کیچ عبدالغفور دشتی، جبکہ اعزازی مہمان خاص سابق ڈائریکٹر تعلیم محمد جان رضا تھے۔ اس کے علاوہ گوادر یونیورسٹی کے رجسٹرار ڈاکٹر دولت بلوچ، ڈاکٹر کالج ہوشاپ کے پرنسپل راشد علی، ایس ایس ٹی ریاض احمد، جے وی ٹی سعید احمد، تربت یونیورسٹی کے شعبہ ایجوکیشن کے طلبہ سفینہ رشید نے خطاب کیا اور ہیڈ ماسٹر احمد علی کی شاندار کارکردگی کو سراہا۔ پروگرام کے اختتام پر ہیڈ ماسٹر، مہمانوں اور اسٹوڈنٹس نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما رویں ما وتی یک لائرے بنیں، پرچا کہ ما وتی معاشرہ ءِ توکا وتی واسطہ بھی یک مستقبلی ایر کنیں کہ ما اے وڑی چیز، اے لائری واسطہ۔ تو دیما چے بنا؟ باریا ونتگ اور ٹیچرانی عزت سے کتا ہمدا۔ من ساریا نہ ونتا، من اشتا پدا وتی وانگ اسٹارٹ کتا، ہمے جوانیں و ٹیچرانی دا عزت سے کتا۔ اور من ہمے لوٹتا کہ من 11، 12 آرٹسا رون او وتی فیوچرا یک لائرے جوڑ کن۔ ما ادا چہ فارغ بو لوٹاں کہ چہ فارغ بوتاں شتوں۔ وھدے ما رہی ادا کوئٹہ، کوئٹہ وتی فیلڈ ہستیں کمپیوٹر سائنس، ما آئی ءِ واسطہ تیاری کنی ادا چہ۔ او اسکول لائف ءِ توکا باز وشی گوازینتا، خوشی بوتا، سنگت بوتا، پارٹی بوتا۔ سر ریاض صاحب، سر ایاز صاحب، سر امیر، وارث، درست بیتیں سر مئے۔ افسوس بوگیں پرچہ کہ دا 10 سال ما گوازینتا، دا زندگی مطلب کہ نیم ادا وانگے، ادا نوں افسوس بوگیں۔ تو فیوریٹ سبجیکٹ منی ہیال ءَ منی سائنس ءَ، پرچہ کہ سائنس ءَ منا زیادہ انٹرسٹ ہستیں۔ او دیما وھدے کہ ما رویں، منی ہمے کوشش ایں کہ ما میڈیکل ءَ بریں، پرچہ کہ وھدے کہ سائنس منی شرتریں سبجیکٹ ایں، گڑا میڈیکل ءَ شرتریں دور بکنی، او وتی گول ءَ اچیو بکنی۔ دیما ٹیچرے بنگ لوٹاں۔ مارا سک بھی ادا وانگ وش اتاں۔ ما نوں روگا ایں کالج ءَ، ما پریشان ایں کہ ما کالج ءَ روگا ایں۔ ما گلا مئے یک اسٹیپے وانگ ءَ کٹتا، نوں دومی نوکی اسٹارٹ بی۔ دوستاں چہ ساری ما گدروشیا و آئی ٹیم ءَ را اسپیشلی ترا سر، ما شمئے شکریہ ادا کناں کہ شما ادا اتکگے، مئے کہ استیں پروگرام ءَ را، واجہ احمد علی ءَ کہ ارینج کتا، گونڈوانی، مطلب، پارٹی کہ داتا، 10تھ ءِ گونڈوانا، شما اتکگے آہانا کوریجی داتا، شریں، میں شمئے دل ءِ جہلانکیا شکریہ ادا کناں۔ اور باقی سر پروگرام ءِ حوالہ من تو ہمے سمجھاں کہ اے باز پازیٹیو اسٹیپ اے کہ مئے 10تھ ءِ گونڈو کہ مرچی دا اسکول ءَ احمد علی صاحب ءَ کہ فارغ کتگاں، پہ آہاں کہ دیما کہ میٹرک ءَ کہ پاس کنن تو دگہ مختلف کالجز ءَ رواں۔ اے حوالہ اسٹاف ءَ اور ادا کمیونٹی ممبر ءَ اشانا باز کسے سر و سوج کتا تاکہ آ دیما رواں، آ بہترین مستقبل ءِ نیمگا۔ ما شاید زوتا مطلب چگوش کہ اے وڑیں پروگرام نہ دیستا۔ اولی رندا ما ادا ہوشاپ ءَ اے وڑیں پروگرام ءِ تہا اتکگاں۔ پروگرام باز جوان ءَ، چوکاں شریں شریں سیں وتی پرفارمنس پیش داشتا، شر شریں کارکردگی، آنی اسپیچ، آنی نظم، آنی سیں شعر و شاعری۔ سر، ادا کہ استے ایجوکیشن ءِ کوالٹی واقعی چہ باقی علاقہ آنی ءَ بہتر ایں۔ ایشی توکا ہچ شک نیست ایں، ما ہمے سرپد بن کہ تربت ءَ را شریں آفیسر دیوکیں بیلٹ ہمے بوتا۔ او اے بیلٹ ءَ سے شریں وانندہ، ڈاکٹر، انجینئر، لائرز، شریں تعلیم یافتہ مردم کسیں اے بیلٹ ءَ پیدا کتا۔ ہاں، یس، سر، مستریں وجہ اش انت کہ ادا اے ایریا ہمے فیمیل ایجوکیشن کہ ہما انسٹیٹیوشن کہ است انت، آ کم انت۔ اور دومی مئے اسٹاف آنی ہم کمی است۔ بازیں جاگہاں کہ استیں مئے فیمیل اسکول است، آہانی پوسٹ ہم خالی انت۔ تو انشاءاللہ گورنمنٹ سے کوشش ایں، جلدی کہ استیں ہرچی کہ مئے ہما خالی پوسٹ است انت اسکولانی، اشانا فل اپ بکن تو مئے گونڈو کہ استیں فیمیل سیکشن کہ استیں ہمدا نزیکا آہانا تعلیم آسراتی میسر بہ بیت۔ و اے مدہ سرکاری ہم مارا چو بازیں سرپرستی نہ بوتا۔ اور آ وقتا علاقہ کہ استیں مارا ٹیچر ہم دستیاب نہ بوتگاں۔ آ وقتا کہ من اسکول پچ کتا 92، 93 آ، تو اے وقتا نوں کہ استیں مئے کرا تعلیم یافتہ جنکک بازیں اور ادا ٹیچنگ اسٹاف ءِ مارا نوں مسئلہ نہ بی، اگر سرکار مئے سرپرستی بکن، کمیں باز مارا مدد بکن ایجوکیشن سائیڈ۔ اس موقع پر ڈپٹی ڈی ای او ہوشاپ عبید اللہ بلیدی، سیاسی اور سماجی شخصیات سید حبیب شاہ، علی محمد شاہل، سیٹھ عارف بلوچ، ڈاکٹر فضل گوہرام، ناظم ندیم، بشیر سربازی، ڈاکٹر قادر بخش سمیت دیگر شخصیات اور قریبی اسکولز کے ہیڈ ماسٹر موجود تھے، جبکہ اسٹیج سیکرٹری کے فرائض پہلے حصے میں جماعت نہم کے طالبات شاہدہ امجد، شکیلہ حسن، بلوچ خان، جان محمد، دوسرے حصے میں اسکول کے استاد وارث بلوچ نے سر انجام دیے۔ پروگرام کے آخر میں اسٹوڈنٹس کو ٹرافی اور مہمانوں میں یادگاری شیلڈ دی گئی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔